بازنشناسی بانک ملی تاجیکستان و در یکجایی بانک اسخطه که شریک کل فستیوال سوادنوکی مولوی میباشد، برای بلند برداشتن سوادنوکی اهالی شهر خوجند چهاربینی تشکیل نمودند. فورم مذکور در تئاتر مسلک موسیقی به نام کمال خوجندی برگزار گردید. در آن ساکنان، دانشجویان و نمایندگان کسب و کاری گوناگون اشتراک نموده سوادنوکی مولوی خود را بلند برداشتند. از جانب اعضای ریاسی بانک اسخطه در موضوع راهی بلند برداشتن سوادنوکی مولوی اهالی معروضه نمود و وابسته به این موضوع با اشتراکچیان سوال و جواب گزارنده والیبان با تحفه‌ها قدردانی گردیدند. На самом деле мир велик, и сейчас, мне кажется, у нас у всех есть огромная возможность находить информацию. Интернет, он раскрыл все возможные границы. И если кто-то что-то хочет узнать, источников море, информация океан, и вы должны просто грамотно плавать в нем и находить необходимую рыбку. در دوره فستیوال نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوق، بانک ملی تاجیکستان، بانک‌ها و مؤسسه‌های مولوی برآمد نمودند. فستیوال به طور آزاد برگزار گردیده کارشناسان ساحه با اشتراکچیان وابسته به خدمت‌رسانی بانکی و موضوعهای مالیه سخنرانی نمودند. همچنین به اشتراکچیان وابسته به موضوعهای بررسی شده سوالات پیشنهاد کرده شد و غالبان از طرف بانک اسخطه قدردانی شدند. тавре мебинед имрӯз ҷиҳати татбиқи босамари дастуру супоришҳои пешвои муаззами миллат ва инчунин ҷиҳати амалисозии бандҳои дахлдори стратегияи миллии фарогирии молиявии ҷумҳурии тоҷикистон барои солҳои 2022-2026 дар шаҳри хуҷанд фестивали саводнокии молиявӣ баргузор гардида истодааст. Фестивали мазкур аз се қисмат иборат аст ки қисмати расмии он, қисмати аввал ин форуми саводнокии молиявӣ аст. дар форуми мазкур коршиносони соҳа баромад карда бо иштирокчиён оид ба хизматрасониҳои бонкӣ ва мавзӯъҳои соҳаи молия мулоқот хоҳанд гузаронида. дар қисмати дуюм намоиши хизматрасониҳои молиявӣ баргузор мегардад ки дар он ташкилотҳои қарзии молиявӣ ва суғуртавӣ маҳсулотҳои худро барои аҳолӣ манзур менамоянд. ва қисмати сеюм ин чорабинии фарҳангӣ аст. мақсади асосии гузаронидани маъракаи мазкур васеъ кардани дастрасии аҳолии шаҳри хуҷанд ба маҳсулотҳои молиявӣ ва инчунин баланд бардоштани сатҳи саводнокии молиявии аҳолӣ мебошад. باید یادآور شد که این فستیوال با دستگیری بانک اسخطه برگزار گردید. فستیوال در سه مرحله گذرانده شد. در جریان فستیوال سوادنوکی مولوی، نمایش خدمت‌رسانی‌های مولوی و سخورتوی، فورم سوادنوکی مولوی، مشورت‌ها، برد تحفه‌ها، برنامه فراغتی کودکان، استنداپ در موضوع مالیه، اینچنین برنامه کنسرتی تشکیل کرده شد. هدف از برگزاری فستیوال سوادنوکی مولوی بلند برداشتن سطح معرفت‌نوکی مولوی جامعه و سرفکنانه استفاده نمودن پس‌اندازها ارزیابی گردید. باید قید کرد که بانک اسخطه همیشه طرفدار همین چنین چاره‌بینی‌ها میباشد و ماه اکتبر که خود یک ماه بلند برداشتن معرفت‌نوکی مولوی در جمهوری اعلان گشته است، ما بی‌طرف شده نمیتوانیم و در قطار دیگر تشکیلات‌های و مؤسسه‌های مولوی کشور ما هم خواستیم در انمی چاره‌بینی شرکت ورزیم و برای بلند برداشتن معرفت‌نوکی مولوی هم نورسان هم جوانان و عموما اهالی جمهوری تاجیکستان سهم خود را گذاریم. بانک اسخطه شریک کل این چاره‌بینی میباشد. در دوره این چاره‌بینی از طرف بانک اسخطه آزمون راه‌اندازی شده بود و آن امروز جمع بحث گردید. آزمون مذکور تحت عنوان با بانک اسخطه از جهت مولوی سوادناک شوید میباشد. در این آزمون نوارسان و جوانان تا 30 ساله اشتراک نمودند. شرط‌های آزمون آماده نمودن ویدیورولک دایر به سوادناکی مولوی بود. در آزمون زیاده از 11 نفر جوانان ویدیورولک خود را پیشنهاد نموده، از آنها 3 نفر غالب گردیدند. غالبان با تحفه از طرف بانک اسخطه قدردانی شدند. جای سوم تحفه پولی در حجم 2000 سومانی، جای دوم تحفه پولی در حجم 4000 سومانی و جای یکم تحفه پولی در حجم 6000 سومانی میباشد. بخشیده به روز عمومی جهانی پس‌انداز بانک اسخطه آزمون اعلان کرده بود. آزمون شرطاش آسان بود، یعنی که هر یک شخص باید که درباره سوادناکی مولوی در حیات خود باید 1 دقیقه ویدیو نوار ساخته به ما ارسال نماید. شکربک از امروز صاحب 6000 سومانی از بانک اسخطه گردید. او با آزمونی که از طرف بانک اسخطه تشکیل شده بود ویدیورولک خود را که وابسته به موضوع مالیه پس‌انداز نقل می‌کند فرستاد و غالب این آزمون گردید. او اشهر دوشنبه بوده دانشجوی دانشگاه دولتی تجارتی تاجیکستان میباشد. سوادنوکی مولوی من این رو از شبکه‌های واسطه اخباری اینستاگرام خبردار شدم و ویدیورولک خود را با بانک اسخطه روانه کردم و چطوری که می‌بینید در آزمون جای اولش بودم. ولی باوری کامل داشتم که میگیرم برای اینکه من برای این ویدیورول خیلی مهنت زیاد کردم. در ویدیورولک من باشد بیشتر موضوع امین پرداخت‌های غیر نقدی، یعنی که وقتی که ما مثال در مغازه‌ها می‌رویم
мисол ҳангоми ҳамёни мобилаи эсхати онлайн ман дар ин ҷо мисол оварда таърихи яъне безналичности шуд, яъне ҳаминро пардохт намудам. Бисёртар дар бораи ҳамин саводнокии асосии молия мебошад. дар ҳафти фестивал ярмарки маҳсулотҳои муассисаҳои молиявӣ, суғуртавию омӯзишӣ ва ҳунарҳои дастии соҳибкорони маҳаллӣ барои иштирокчиён ва сокинони шаҳри Хуҷанд пешниҳод гардид. Бояд қайд кард, ки Бонки Эсхата дар самти баланд бардоштани маърифатнокии молиявии мардум мусоида намуда дар чорабиниҳои сатҳи вилоятиву ҷумҳуриявӣ фаъолона иштирок менамояд. Ҳамчунин дар қисмати сеюми форум аз тарафи санъаткорони кишвар барномаи фарҳангӣ пешниҳод карда шуд. гузориши Насиб Ҷонабиев ва Насим Раҳимов барои барномаи иттилоотии хабар. Usacho me parto y amasarme shu Ubacho kana meta botli soka Sin imani goka